حفیظ لال تو شو، حفیظ لال، حفیظ لال کہ کردار کتا شوق ہے۔ حفیظ لال چونایا بنداتا ما ہما ٹیم کہ فلم جوڑ کنگ آتے ہیں، کلگا یک تھیٹری بوتگا، گڑا مارا اشاں انوائٹ کو ایز اے چیف گیسٹ، بیا ایک وڑی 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 پروگرامے ہستیں تو بیا۔ وہ ٹھیک ہے، ما شتیں۔ فرسٹ ٹائم آ کسے آئی ہمودا ما ایکٹنگ دیسا تھیٹر سرا۔ حفیظ تو دیگ سنگتی ہستا تربت گا، آخر من دست نہ گا۔ گڑا یہ من دوست بو، من چارے اگاں فلمی دنیا سے بیارے، ایک کار کت کن، ایشی توکا سک باز چیز است۔ او ایشی چہ پیسر ایک کسان کہ ویڈیو ایشی اتکا، ما دہکان فلمی، فلم نما فلمی ما گوشت نہ کنے کہ کم کم آ ٹیم کستے ایشان چہ دیم کار کتگا۔ اچھا، اب بلوچستان ہوٹل توکا ہم انکلش میں یک جاگہ ہوتی۔ ہاں، بالکل۔ یہ رندی چیز ہاں، یہ باز رندی چیز ہاں۔ نی ما چارے ایشی توکا ہما ایکٹنگ بازیں ہما گون گوشنتی ہستاں۔ اور ما یار قلات کو اشتو تے ما دو چار کپتے۔ ایشی من گو کہ تو فلم کار کنے؟ گوشی ہو، ما فلم کار کنی۔ گڑا ما فرسٹ ٹائم با اولی فلم ایشی ہمیشی دنیا نا تئی کستیں پشپد۔ پشپد فلم توکا ما کار کو، منی دی شاگرد ایسا لطیف یعقوب۔ آئی کستیں، آئی پیسر ہم کار کتگا، پدا کیمرہ، منی کیمرہ مین تو گیشتر کیمرہ سر ما کار بستا۔ اور آئی ایکٹنگ ہم کتا۔ گڑا آ یہ دوئی ما زرتگ اتاں، ہمیں پشپد فلم توکا آ ٹیم شروع شروع ات، من یاد ہیں کہ کیمرہ دیما اتکگا نو چو دگہ وڑا کم کہ بیر رہا نا، فرسٹ ٹائم ہما تو کیمرہ توکا کہ کیمرہ دیما کہ کم دگہ وڑ بھی۔ گڑا ہر ٹریک ہی کہ دانا وہ اوکے ہاں، ہر شاٹ ہی داتے اوکے ہاں۔ پدا یہ گپا واتو جا کہ شپا ودی صبح با اولی پر کی شوٹنگ ہوتا، فرسٹ فلم منی ہوتا تو کہ من کار بستا۔ شپا ما چارتا ما کار کت نہ کئی، منی گوما ما باندا رہی۔ مایوس ات۔ بلے ہرچ کارے کہ کتی من گو بالکل زبردست اسا کوشش، حالانکہ من زان کہ کمو کمزوری ہستا۔ بلے دومی روچ کہ من کار بس من چری شرتر کار آئیں۔ سیمی روچ ہمیں وڑا تاکہ فلم کے کمپلیٹ ہوا، ما اولی سین کے ہستا، گڑا من گو یہ سین پدا کنگی ہمشی پرچا، من گو یہ سین شر نہ ہوتا۔ یہ واسطہ میں من ترا اولی پر اولی روچ گوشتی کہ سین شر نہیں ہو تو یکدم دل پروش ہوتا۔ گڑا چدو پد کستی آ منی گوما گون ہوتا۔ ہرچ فلمے کہ من کتا، کاروان، اے چے کاروان بوتا، جگین بوتا، یا ہرچ فلمے زانت بوتا، تاکہ شوکو فلم بیا۔ شوکو فلم نیم دبئی ءَ بنتگا، باقی نیم کستیں ہمدا تربت ءَ ما بنائیں چگا۔ شوکو آئیڈیا چطور کلک بو، مطلب شما سوچے کہ شوکو وڑے کردار جوڑ بی؟ شوکو وڑے کردار اصلا ای شوکو کردار ہمیں دائد ما نشتی، ایشی را کسی ہمیں ای جاگہ سرا ما بازیں چیز آئی کسی پرماتا شپا ریہرسل کتگی۔ اچھا، ما رضا، ما نوں فی الحال ما پہاڑ نشتگ ہیں، جی، جی۔ لوگ ہیں، پہاڑ ہیں۔ جی۔ نی ما کستیں نشتگ اتیں، اصلا منا ہمیں فلم توکا یک کریکٹری ایڈ کنگیا، چونکہ یہ فلم نیم بوتگ امارات ءَ، ایدگہ نیم ہمدا کن من یک کرداری ایڈ کنگیا، گڑا من نشتیں، کستیں حفیظ ءَ من اتاں، دگہ سنگتی ءَ، کہ لالو شما گوشتی، مختار۔ ما نشتیں گڑا ایشی بارہ جیڑے۔ گڑا لہتی چیز میں ذہن آت کہ اے وڑیں کردارے کہ بی بی سک وشیں۔ گڑا ما آواں ٹیم با حفیظ ءَ گوشت کہ اے وڑیں، اے وڑیں چیزے یا بری ہو گسے مایوس ہے، بری بین نبی، بری چتو بی، ما گو تو شے کنا کا بری تو چی دات کرے۔ آئی ءَ لہتی ٹپس من دا کہ اے چیز ہستاں۔ گڑا ہمیں ما زرتاں، ہمیں ٹپس کے دات ہیں، ہمیشہ سرا مکمل دیگہ کردار ما جوڑ کو۔ پتہ ہے ریہرسل دا، ریہرسل دورانا، شوٹنگ دورانا، اگر مطمئن نہ بوتا، اے بارے چون بی، اے وش نہ، اے چوشیں وڑے آ وڑے۔ پدا کہ استیں فلم کہ بنے ما ایڈٹ کو، فلم نام سرا ہمیں شوکو، کسی نام ایشی ہماری کسی رشتہ داری نام شوکو، تو نام درک کا لازم۔ تو ما یہ تک ہمیں چیز گپتا تھا، درک کا مگو، یہ برابر ہی نو، یہ ہچ خراب نہیں۔ وہ دی فلم کہ ریلیز بو، ریلیز یا رن مردمہ یہ سک باز دوست داشت، مطلب یہ واسطہ کہ یہ میں چاگرد حصہ لتے اچھی چیز ہست، شوکو وڑے کریکٹر ہاں میں چاگرد توکا کہ واسطہ کروسو، مطلب توکا ہچ نہیں بلے انچو کروسو ہے نا۔ گڑا اے کریکٹر کہ دیما مردماں دوست داشت، حفیظ ءَ را کستیں محنت کتگ، آئی ءَ را بلائیں نامے داتے کریکٹر ءَ، روچے مرچی مردم دوست دارگ انت۔